تھئن؟ تھوڑے جیہے تھئن؟ اچھا۔ وت ٻہوں سارے کیتی ٻیٹھے ہیں۔ میکوں اتنا تنگ کریندے نا، ہک چراوݨ تاں گھن آندا تے مریندا وی ٻہوں زیادہ ہے۔ تے مستیاں ہی کریندے۔ کݨک کپیندی ہے تے تریشر لڳدی نا، کہیں زمانے آلی کار اساں ہک سݨیندے کہ چھوٹے ٻال وڈھ چݨدن تے ٻال وڈھ چݨدے ودن، سٹے کٹھے کر کے گھر کٹیندن، داݨے وت وچیندن۔ ویور، لیلا ݙٹھے وے؟ بقر عید واسطے ہے، ماشاءاللہ کیویں لڳدے لیلا؟ کمنٹ سیکشن وچ ݙسیسو کہ ٹھیک ہے، کیویں خاطر خدمت ٹھیک تھیندی پئی ہے، موٹا ہے یا ہیݨا ہے؟ ݙسیسو صحیح۔ شاباش، شاباش۔ وڈھ چݨی ٻیٹھے وے؟ کتنے تھئن؟ تھوڑے جیہے تھئن؟ اچھا۔ وت ٻہوں سارے کیتی ٻیٹھے ہیں۔ چھوٹے ٻچے وڈھ کݨک کپیندے نا، کہیں زمانے اساں ہک وڈھ سݙیندے، وڈھ سٹے کٹھے کر کے کٹیندن، ولا صاف داݨے کر کے تے دکان تے وچیندن، پیسے شاید وڑیندن، ایویں نا؟ شاباش، شاباش۔ اچھا بھائی، چھوہر چھوٹے چھوٹے سارے اے ݙٹھے وے یار، جتھاں کݨک کپیج ڳئی تے وڈھ چݨدے ودن، سٹے چݨدے ودن، مطلب پراݨا زمانہ یاد کرا ݙے چھوڑے نے۔ اے ݙیکھو، اے سارے سٹے چݨݨ والے نے، سٹیاں کوں صاف کریسن تے دکان تے ونڄ کے وچیسن۔ دیہات تے گاؤں دا بڑا زبردست ماحول ہے، خرچہ بݨیندن اپݨا۔ ماشاءاللہ، میرے گاؤں دا ماحول بڑا زبردست ہے۔ عصر the time ہے تے روزے کول کجھ ٹائم باقی، میں کہ دوستاں نال حال حوال کر گھناں تے تھوڑا لیلے کوں چرا گھنوں، ٹائم پاس ہی تھی ویسی۔ ویور، برسین ݙٹھی وے، نہر دا پاݨی سارے کول سیلاب توں بعد تاں مکمل طور تے نظام ختم تھی ڳیا نا، کیونکہ نہراں ترٹ ڳیاں ہن۔ تے بارش دے پاݨی نال تے لوگاں کاشت کیتی ہے اللہ دے آس دے اتے۔ لیکن اے ہے کہ ماشاءاللہ زبردست قسم دیاں برسیناں تھین لوکاں دے، جانوراں دی۔ اللہ رضا کے نا، جانوراں دا بندوبست وی کر گھندے تے انساناں دا وی۔ ویسے انسان بے صبر ہن، باقی مخلوق کی صبر ہے، اللہ تعالیٰ انہاں دا بندوبست وی وقت کول پہلے کر ݙیندے۔ ویور، تقریباً لیلے کوں تھوڑا چرا گھدے سے، ٹائم بالکل روزے دا وی قریب تھیا ہے۔ میں کہ اپݨے دوستاں کوں ماحول ݙکھاواں چا۔ ویڈیو اچھی لڳی تاں بھائی دے چینل کوں سبسکرائب کرائے۔ ویڈیو اچھی نہ لڳے ول وی سپورٹ کرائے، تہاݙی محبتاں دا بہت زیادہ شکریہ۔ ویندے ہیں، روزے the time ہی قریب تھیا ہے۔ لیلا وی تھوڑا چنڳا رنگ تھی ڳیا، بکھا ہی پہلے تھوڑا چرا گھدے سے تے گھر دو واپسی کریندے پئے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔